درودا یا دعا گانی بی خامخا قبلیگی ہو چوڑان دی رسل دا دعا وائی درودا دا جانان پا اہل بیت مبارکو عاشقان بخامخا وائی درودا یا پاک اللہ تبنیز دیوی دا ہر چانا خوچ ہر چانا سیوا وائی درودا دامن شفا بے پاک اللہ نصیب گڑی خو بیماران چپا آقا وائی درودا نو میرا گلپ جانان وائی درودا امتیان پا مجتبا وائی درودا جانان دا محبت بکو اظہار ضروری جانان دا محبت بکو اظہار ضروری یا رسول اللہ ویو پجار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ دلتا دا سے مزیدار ماحول قاری عبدالرحمن صاحب جوڑ کڑی چی دا عاشقانو ماحول دی چاہتا دوینا ضرورت نشتا چی اوچت آواز سروائی تولی محبت سر اوچت آواز سروائی اے جانان دا محبت بکوی زہار ضروری یا رسول اللہ ویو پجار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ لگ دمین اظہار اچھا دوا سرا یا رسول اللہ یا او یا رسول اللہ یا حبیب اللہ اے عاشق صدیق اکبرہ زمونگلوی رہبرہ سبحان اللہ زمونگلوی رہبرہ عاشق صدیق اکبرہ پا عشق کامل دی وفادار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ جانان دا محبت بکوی زہار ضروری یری گئی بند من آواز جانان دا محبت بکوی زہار ضروری یا رسول اللہ وایو پجار ضروری یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ دامن منت خولدہ حضرت عمرہ اے دامن منت خولدہ حضرت عمرہ جانان پا محبت کی او تیر دمال سرا دمین جواب را گئی سبحان اللہ اے جانان بمحبت کی او تیر دمال سرا دا حضرت عمر گورا کردار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا جانان دا محبت بکوی زہار ضروری ٹول پمین وائی جانان دا محبت بکوی زہار
انشاءاللہ زمون حاضری بمولانا عبدالرحمن صاحب انتا پروزہ مبارکہ کم لگئی ٹول وائی سبحان اللہ جانان دا محبت بکوی زہار ضروری یا رسول اللہ وایو پجار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ محبوب دے دا جانانا دی حضرت عثمانا محبوب میں دا جانان دی حضرت عثمان محبوب میں دا جانان دی حضرت عثمان اوتی پمال و سر میں بدلدار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ جانان دا محبت بکوی زہار ضروری دمین جملہ دا جانان دا محبت اظہار جس دوئی جانان دا محبت بکوی زہار جانان دا محبت بکوی زہار ضروری یا رسول اللہ وایو پجار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ او علی شیر خدا نظار بی بی فاطمہ زہرا نظار دما شمانو توجہ سرطول توجہ برابر ساتھی علی شیر خدا نظار بی بی فاطمہ زہرا نظار اعلیٰ سیرت لری ہے در کردار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ جانان دا محبت بکوی زہار ضروری و جانان دا محبت بکوی زہار ضروری یا رسول اللہ وایو پجار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ او مند جانان دا مند اللہ دا مند جانان دا مند اللہ اطاعت دا پاک رسول اطاعت دا مولا قرآن کی بیان کری کردگار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ محفل میلاد مبارک شب بار بارا قاری عبدالرحمن صاحبہ در دوایو ہزار وار دا پتا کرم کڑی کردگار ضروری یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ جانان دا محبت بکوی زہار ضروری یا رسول اللہ یا حبیب زین العابدین دا پیر سباق صاحب غلام اے تاسو ټولو عاشقانو دا سلام پا احترام ویم دا میرا گل خط کشعار ضروری یا رسول اللہ
یا حبیب و یا رسول اللہ آخری زلدی دوان لاسونا پا ہوا کی دا محبت او دا خوشحالے پا انداز کی اوچت گئی او دا منی جواب یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب و جانان دا محبت بکوی زہار ضروری ٹول پا من وائی جانان دا محبت بکوی زہار یا رسول اللہ